کری، اے تسی تکی سکنے ہو کہ میں ایک دانا لان لگا، ٹھیک ہے جی، اے بڑا زبردست۔ تے ہن تساں کی دسنے آں کہ بھئی اس نا ذائقہ، جس ٹائم میں باغ وچ وڑاں، تساں یقین منو کہ ماشاءاللہ بڑی زبردست تے پیاری خوشبو اچھنی سی، ٹھیک ہے جی۔ اے تساں تکی سکنے ہو ماشاءاللہ۔ اگے کھبے ہتھ سی، پھر ہن جیڑا سجے ہتھ نپ کے کھان لگا۔ ماشاءاللہ بہت ہی پیارا تے خوبصورت ذائقہ ہے اس نا۔ کہ بالکل ساڈے سامنے گائیاں بدھی ہوئیاں ہن، ایک اے گاں ہے تے ایک اے گاں ہے۔ بھائی رفیق دسنے پین کہ اے ساہیوالی نسل نیاں گائیاں ہن۔ تے سر تساں اے دسو کہ اے تازہ گاں سوئی وی؟ اے تازی اج 10 دن، 11 دن ہو گئے۔ تے تقریباً سر اس نا کتنے دودھ ہوئی جانا؟ اس نا پہلے دودھ ہے سی تقریباً 18 کلو۔ 18 کلو۔ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد مبارک وسلم وصل علیہ۔ جزا اللہ عنا سیدنا و مولانا محمد صلی اللہ علیہ وسلم ما ہو اہلہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی، میں تساں نا میزبان حافظ محمد رمضان، تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل حافظ رمضان آفیشل۔ تے ایک باری پھر حاضر ہاں ایک نویں ویڈیو وچ۔ تے امید کرنے ہاں کہ بالکل سارے اللہ تعالیٰ نی حفظ و امان وچ ہوسو، تے اللہ تعالیٰ سارے کی اپنی حفظ و امان وچ رکھے۔ تے اگر چینل تے نویں ہو تو چینل کی ضرور سبسکرائب کری چھوڑیا، ویڈیو کی لائک کرے، شیئر کرے، کمنٹ کرے، کئی دسیا کہ تساں کی ویڈیو کیسی لگی۔ تے چینل تے اگر تساں چینل کی سبسکرائب کرنے ہو تو گھنٹی نے بٹن کی ضرور دبائے چھوڑیا کرو، تاکہ ساڈا ہر نویں ویڈیو نا نوٹیفیکیشن تساں تک جلد تو جلد پہنچی سکے۔ اس ٹائم اساں موجود ہاں بٹلی، تے اج ایک اساں چھوٹے جے فارم وچ آئے ہوئے ہاں۔ مطلب ماشاءاللہ اے دودھ نے وی کاروبار کرنے، گائیاں وی انہاں رکھی ہوئیاں۔ دوسرا اس تو علاوہ انہاں ماشاءاللہ آڑوئے نے بوٹے لائے ہوئے ہیں۔ محمد رفیق صاحب ناں ہے انہاں نا، تے بٹلی نے رہائشی ہن۔ ماشاءاللہ اج اساں بٹلی گراں آئے ہوئے ہاں، تے انہاں نال تساں نی ملاقات وی کراساں، تے انہاں کچھ چیزاں لائی ہوئیاں ہن، انہاں نے بارے وچ معلومات وی کرساں، تے گائیاں نے بارے وچ وی انہاں کول معلومات کرساں کہ آیا کیڑی نسل نیاں گائیاں ہن۔ تے ملنے ہیں انشاءاللہ تعالیٰ محمد رفیق صاحب نال، تے رہے ساڈے نال نال، انشاءاللہ ویڈیو بہت زبردست تے اچھی ہونے والی۔ جی ناظرین، اس ٹائم جناب ساڈے نال موجود ہیں جناب محمد رفیق صاحب۔ تے سب تو پہلے انہاں کی سلام کرساں تے پھر انہاں کولوں معلومات گھنساں تے حال احوال گھنساں انہاں کولوں۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ سر کیا حال نے؟ ٹھیک ہو؟ الحمدللہ۔ صحت طبیعت ٹھیک ہے؟ ماشاءاللہ، کم شم تساں نا ٹھیک جانا پیا؟ بس الحمدللہ جی، بڑا بہترین ہے اللہ۔ ماشاءاللہ، اللہ تعالیٰ تساں کی مزید برکت عطا فرمائے۔ جیڑا محنت کرنا اللہ تعالیٰ اس کی رنگ ضرور لانا۔ بس۔ سر، اساں سب تو پہلے تساں کول اے پچھساں کہ اے جیڑی تساں بیجائی کیتی، اے کس چیز نی بیجائی ہے؟ اے جی سر، اے بیجائی ہے انہاں نے پٹھے نے، مالے نے۔ مطلب، کہ مک ہے یا جوار ہے؟ مک نہیں ہے، اے کوئی پنجاب نے کوئی پٹھے نے، بچے بڑے کی بھی پتہ آ، تے انہاں ہی آندے نے، تے اج جایا تے انہاں کی جایا تے بیجیا آ۔ اچھا، ماشاءاللہ، انہاں نی بیجائی اس طرح ہی ہونی؟ اے بس انہاں نی بیجائی اس طرح ہی ہے کہ نالیاں بنائیاں نے، پانی لایا۔ جس طرح گنا لگنا، گنا بھی اس طرح۔ گنے نی طرح ہے۔ تے تساں ناظرین اے تکنے پے ماشاءاللہ کہ اے مالے نا چرا ہی ہے، لیکن جس طرح جوار نا یا باجرے نا سٹا ہونا، او ٹانڈا ہونا، اس طرح اس نا ٹانڈا آ۔ بالکل کماد نی۔ محمد رفیق صاحب نے جڑے صاحبزادے نے، محمد صغیر ناں ہے انہاں نا، خادم آباد الائیڈ بینک نے سامنے انہاں نی فوٹو سٹیٹ نی تے کریانہ شاپ ہے۔ انشاءاللہ تساں سارے جاننے ہوسو انہاں کی۔ تے ہن اساں رفیق صاحب نال جلنے آں اساں کہ انہاں ماشاءاللہ آڑوئے نے تقریباً چھ ست پودے لائے ہوئے ہیں۔ تے ماشاءاللہ تساں کی بڑی خوشی نی گل ہے کہ ساڈے جڑے مطلب ہے کہ بزرگ ہن یا بڈ وڈیرے ہن، او اس چیز نال دلچسپی گھننے پین، فارمنگ کرنے پین۔ تے انہاں کول پچھساں کہ ایک ماشاءاللہ اے کتھوں بوٹے آندے نے نا؟ دسو کہ بوٹے مطلب ہے کتھوں آندے نے؟ اے بوٹے سر میں آندے سن ڈڈیال تو، زراعت نرسری تو؟ جی، نرسری والے کولوں۔ ٹھیک ہے۔ وہ بچے ماڑے آندے سن، اج تو تقریباً اے بوٹے میں لائے ہوں 10، 12 سال ہو گئے۔ اے 10، 12 سال، ناظرین سننے پے، 10، 12 سال ہوئی گئے۔ تے چل رہے نے بوٹے۔ تقریباً اور بھی ایسے 10، 15 بوٹے سے، وہ کٹائی کری اڑے نے۔ لیکن اے مطلب ہے کہ چھ ست بوٹے تک اے کامیاب ہوئی گئے۔ وچ مالٹے والے بوٹے لائے ہوئے۔ اچھا سر، تساں اساں کی اے دسی سکنے ہو کہ اے جڑا تساں مطلب ہے کہ پھل چانے پے ہو، کتنے عرصے تو اے پھل ہو؟ اے پھل تقریباً اساں چان لگے ہاں، میں پہلے تے میں گھر موجود نہ ساں۔ ٹھیک ہے۔ ہاں جی، تے اج تو میں 4 سال ہوئے نے، میں 4 سال تو ہر سالو سال تقریباً 3، 4 من لانا انہاں نال پھل۔ ستاں بوٹے نال 3، 4 من پھل؟ زیادہ ہے بلکہ لینے۔ زیادہ ہونے۔ جی، زیادہ ہے، تو ہن ادھے بھی نہیں رہ گئے، کیونکہ کوئی لائے نے؟ کم از کم 2، 2.5 من جایا تو اگے پچھے دے دتے۔ دے دتے۔ جی۔ بیچنے ہو یا ویسے؟ ویسے گراواں چ بھیناں بھراواں کی، رشتہ داراں کی ادھر دتے نے۔ تے ہن کوئی صغیر ہی ہے تے کوئی لے کے گیا تقریباً 30، 35 کلو۔ مطلب ارادہ ہے کہ لازمی گل ہے، اتنا پھل ضائع ہونے تو بہتر ہے کہ ایک بندہ اس تو، لازمی گل ہے، تساں نا خرچہ ہونا، پانی دینے، ہور دیکھ بھال ہونی۔ تے اے مطلب ہے کہ اگر دکان تے تساں دئی چھوڑو تو کوئی نہ کوئی اس نا پرافٹ ہوئی جاسی۔ ٹھیک ہے۔ تے اے بوٹے میں بڑی شوق نال بچے آنے تے لائے نے۔ نہیں، ماشاءاللہ جی، شوق بھی اللہ تعالیٰ تساں نا سلامت رکھے۔ تے تساں ناظرین اے تکی سکنے ہو کہ ماشاءاللہ بہت پیارا تے خوبصورت پھل لگیا ہوا تے کافی زیادہ لگیا ہوا۔ ماشاءاللہ، اللہ تعالیٰ نی ذات نظر بد تو محفوظ رکھے۔ اے تساں تکی سکنے ہو کہ ہر بوٹے نال کافی سارا پھل ہے۔ بہت زیادہ سی۔ ٹھیک ہے جی۔ ادھے زیادہ لے گیا۔ تے اگر ایسا دانا چیک کراں تے دانا تقریباً فل تیار ہے، یعنی کھانے واسطے۔ ٹھیک ہے جی۔ تے اے ہن کم از کم 10 کلو میں جا تے لائی تے او بچیاں کی دتے، او اے راہ گزرو جڑے گزری تے جانے کولوں، انہاں کی جا تے 2 کلو، کلو جا تے لائی۔ ماشاءاللہ، تا تساں اے وی انہاں نی گل سنی جنو کہ کیسا مطلب ہے کہ جذبہ ہے کہ اے جیڑا کوئی راہ گزرو اتھوں گزرنا، دعا سلام کیتی جی، آڑو نے بارے پچھ پریت کیتی، اس طرح تو انہاں کی وی تھوڑے بہتے لائی دتے۔ کہ ایک صدقہ جاریہ ہے، اس نا مطلب ہے کہ ثواب بھی ملنا رہنا۔ تے چلو جے اگر اے بیچن تے ماشاءاللہ اس تو بھی اللہ تعالیٰ نی ذات نفع عطا فرمائے۔ اے تساں تکی سکنے ہو ماشاءاللہ ست بوٹے نے تے ست جیڑا نا پھل مکمل طور تے نا جیڑا نا ماشاءاللہ پھل چایا وا۔ اے بٹلی نے مقام تے، اگر تساں بٹلی موڑ تو اندر ہوو، بٹلی گراں والے پاسے تاں بالکل بن ڈھلی آسو اینڈ تے جیڑا نے انہاں نے گراں ہے تے نال درس ہے، بابا خادم والا درس جیڑا اس کی زیادہ مشہور ہے، اس نے بیک سائیڈ تے انہاں نے باغ ہے۔ ماشاءاللہ جی، بہت خوشی ہوئی سر محمد رفیق صاحب، باغ تکی تے ماشاءاللہ بڑی خوشی ہوئی، کیونکہ میں آپ بھی گھر بہوں بوٹے لائے ہوئے ہیں۔ اچھا۔ اخروٹاں نا ہے لیکن اس نے نال اتنا پھل شل والی گل کونی۔ تے کافی بندے ہن وی آئے سے، اتھا سے دو آدمی تے آنے یار اساں نے پھل لائے، لیکن او ڈھئی پینا یار۔ ڈھئی پینا۔ لگنا نہیں ہے، کھلنا نہیں ہے، کیڑا پئی جانا۔ میں آخیا انشاءاللہ انہاں وچ کوئی کیڑا نہیں ہے۔ تکی سکنے ہو ناظرین، کیسا بہترین تے زبردست پھل ہے۔ کھا کے چیک کرو، تکو۔ کتنا سوہنا پھل ہے، الحمدللہ۔ ماشاءاللہ مکمل طور تے تیار ہے۔ مطلب مزید اگر تھوڑی دیر کرساں نا اساں، تے تساں تکی سکنے ہو کہ اے بن ڈھین لگ پینا، پھر اے نقصان ہے۔ اگر ٹائم نال تساں اس کی نہ لاسو، تے پھر اے تساں نا مطلب ہے کہ ایک تساں نے اکھاں نے سامنے، مطلب اے تساں دانا تکی سکنے ہو، اے۔ ٹھیک ہے جی، اے مکمل پکیا ہوا لیکن ڈھئی پیا۔ جانور پورے رات کھانے رہنے، میں کسی آخر ہے جی، تے اللہ تعالیٰ برکت عطا فرمائے۔ سر، ہن تساں اساں کی گاواں نے بارے دسو کہ تساں کیڑی نسل نیاں گاواں رکھی ہوئیاں تے؟ اے گاواں بچے ماڑے آندیاں سن جی سر، اے تقریباً 2 سال ہو گئے نا۔ اچھا، اچھا۔ ہولیاں ہولیاں سن تے آندیاں سن، میں باپو شوق نالے منگائیاں سن گائیاں۔ ٹھیک ہے۔ ہیں جی، تے میں شوق سی تے میں آخیا میں گھر ہونا یا ویلا بالکل انہاں کی تکساں سنساں۔ اس وقت ماشاءاللہ سوئیاں ہن، ترے بچے نے انہاں نے۔ ہیں جی، تے سہیوال نسل ہے۔ سہیوال نسل۔ سہیوال نسل ہے۔ جی، جلنے ادھر نیڑے گائیاں نے۔ جی۔ جی ناظرین، اے تساں جیڑی تکنے پے باڑی، مطلب ہے کہ لگی ہوئی اس چ جوار ہے تے مک جوار مکس جیڑا نا لائی وی، لازمی گل ہے، اے وی جیڑا نا چارے واسطے استعمال ہوسی۔ اے جگہ ماشاءاللہ اس کی، اے تکی سکنے ہو کہ اس کی پانی دتا ہوا تازہ تازہ، تے اس کی وی پانی دتا جاسی تے پھر انشاءاللہ تعالیٰ اے سیزن پورا کڈی جاسی۔ جی ناظرین، ہن اساں پجی گئے ہاں، تساں تکی سکنے ہو کہ بالکل ساڈے سامنے گائیاں بدھی ہوئیاں ہن۔ ایک اے گاں ہے تے ایک اے گاں ہے، بھائی رفیق دسنے پین کہ اے ساہیوالی نسل نیاں گائیاں ہن۔ تے سر، تساں اے دسو کہ اے تازہ گاں سوئی وی؟ اے تازی اج 10 دن، 11 دن ہو گئے۔ تے تقریباً سر اس نا کتنا دودھ ہوئی جانا؟ اس نا پہلے دودھ ہے سی تقریباً 18 کلو۔ 18 کلو۔ یا اس وقت ہن اے تازی سوئی ہے تے پٹھے وی اتنے کونی پائے، اے تقریباً 9، 10 کلو میں چونا اس فی الحال۔ ایک ٹائم نا؟ نہ، دو ٹائم نا۔ دو ٹائم نا 9، 10 کلو کری، ٹھیک ہے جی۔ جی ہاں۔ تے اے وی دودھ دینی کہ؟ اے دودھ ایک ٹائم ہن دینی ہے، اے سنار وی ہے۔ تے اچھا۔ 1.5 سال ہوئی گیا اس سوئے۔ اچھا، اچھا، 1.5 سال ہوئی گیا۔ اے 1.5 سال ہوئی گیا۔ تے اچھا، اے دسنے ہو کہ اس گائی نا پھل ہے؟ اے بچی ہے جی، بچی ہے۔ اس نی ہے۔ اچھا، اچھا۔ اے وی ٹیکا بچے رکھایا سی، ساہیوال نو پتہ بہرحال۔ اچھا، اچھا۔ ہن اصلی پتہ نہیں۔ مکس جی لگنی۔ دیسی جی لگنی۔ دیسی جی لگنی، بالکل۔ جی ہاں۔ تے اے دو، ایک بچہ تے بچی۔ اے بچہ اسا گائی نا ہے، اے جیڑی ہن تازی سوئی ہے۔ اچھا، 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 بچہ اس نا آیا۔ جی ہاں، او بچی ہے جیڑی اس نی ہے۔ پرلی گائی نی۔ بہت نسلی بچی ہے او۔ ماشاءاللہ۔ او مئو نالوں وی تیز ہے، ہر بندہ اے گل آخنا پیا۔ حالانکہ جیڑا تساں اس کی ٹیکا شیکا رکھایا سی نا، یعنی کہ بہت چنگا ٹیکہ ہے۔ چلو، ماشاءاللہ۔ جی ہاں۔ اللہ تعالیٰ سر تساں کی برکت دے، مال ڈنگر والے، آمین، کاروبار وچ تے اس کاروبار وچ، تے اللہ تعالیٰ تساں کی صحت دے۔ تے اچھا شغل ہے تساں نا، اس نے نال کہ ہے کہ صحت تے اثر پینا کہ، جی ہاں، بندہ مصروف رہنا، سوچاں شوچاں کوئی نہیں ہونیاں۔ تے ایہہ گل کری نا جی، بس آوی نا اتھا بہنا کھلنا، او پانی لگے آ، پانی اپروں چلائی اوڑی نا، ادھر ادھر تکی نا، سنی نا، اتھا لما پئی نا، گپ شپ۔ نہ، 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 ماشاءاللہ، زبردست ہے۔ کوئی نہ کوئی آئی جانا۔ تے دعا کرنے اللہ تعالیٰ تساں کی برکت عطا فرمائے۔ ایہہ دعا کریا کرو کہ اللہ تعالیٰ جائے تے سارے کی برکت اللہ تعالیٰ نی ذات دے، تے اساں کی دیو اجازت، انشاءاللہ پھر ملنے کسے ویڈیو وچ۔ اللہ نگہبان جی۔ دیوار پھیری نے۔ جی ناظرین، بسم اللہ کری، اے تسی تکی سکنے ہو کہ میں ایک دانہ لان لگا، ٹھیک ہے جی، اے بڑا زبردست۔ تے ہن تساں کی دسنے آں کہ بھئی اس نا ذائقہ، جس ٹائم میں باغ وچ وڑاں، تساں یقین منو کہ ماشاءاللہ بڑی زبردست تے پیاری خوشبو اچھنی سی، ٹھیک ہے جی۔ اے تساں تکی سکنے ہو ماشاءاللہ۔ اگے کھبے ہتھ سی، پھر ہن جیڑا سجے ہتھ نپ کے کھان لگا۔ ماشاءاللہ، بہت ہی پیارا تے خوبصورت ذائقہ ہے اس نا، تے مکمل تیار ہے۔ اے سننے پین جناب رفیق صاحب، لانے وی پین پھل، انہاں کی اے مشورہ ہوسی، لازمی گل ہے، انہاں لائے وین، اگے وی کم کرنے ہوسن کہ اس کی جلد تو جلد جیڑا نا لان تے دکان والے نے حوالے کرن، تے اللہ تعالیٰ نی ذات انہاں کی برکتاں عطا فرمائے۔